ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيىمىزنىڭ داۋامى ھەم لېكسىيە ھەم مۇھاكىمە دەيلى بۇنى ئەمدى. بۈگۈن چىسلاغ 2023-يىلى 4-ئاينىڭ 10-كۈنى، كەچۈرۈڭلار ۋەتەندىشىم. تۈنۈگۈنلەردىن بىز سىلەرگە سۆزلىدۇق، فرانسىيە پىرېزىدېنتى ماكرون ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋون دېر لايېن خانىم بىرلىكتە بىر كۈندە جۇڭگونى زىيارەت قىلدى. ئېسىڭلاردىن چىقمىسۇن، بۇ ۋاقىت 4-ئاينىڭ 5-كۈنى. شۇنداقلا بۇنىڭدىن ئاۋۋال سىلەرگە بىر لېكسىيە يەتكۈزدۇق، ئۇنىڭ نېمە دېيىلدى؟ فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون تەييارلىق بىلەن يېتىپ كەلدى، دېدى ۋە فرانسىيە پىرېزىدېنت مەھكىمىسى ئىسپاتلاپ، دەلىللەپ، پىرېزىدېنت ماكرون بېيجىڭگە زىيارەتكە بېرىشتىن بۇرۇن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن 2-3 سائەت دېگۈدەك تېلېفوندا سۆھبەتلەشتى، دېدى. بۇ ئېسىڭىزدە بولسۇن. ھازىر يېقىندىن بېرى مۇشۇ 2-3 كۈن ئىچىدە تور بەتلىرىدە، ھەتتا ۋىدېئو فىلىملاردا، ھەتتا ماقالە يازمىلاردا نېمە دېيىلدى؟ پىرېزىدېنت ماكرون يۈز ئۆرۈدى. ئامېرىكا قوشما شتاتلىرىدىن ۋە ئىتتىپاقداشلاردىن يۈز ئۆرۈدى. ئۇ رەئىس شى جىنپىڭنىڭ سىياسىتىنى، خەلقئارا سىياسىتىنى قوللاپ چىقتى. قىسقىسى، ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىنى سېتىۋەتتى دېگەن بىر يەرگە كەلدى، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردە گەپ نېمە؟ تۈنۈگۈن تىلغا ئالدۇققۇ، 160 دانە ئايروپىلان، ھەربىي نېمە، ھەربىي ئەمەس، ئاۋىئاتسىيە ئايروپىلانى سېتىپ بېرىش پىلانى، ئىقتىساد، ھەمكارلىق مەسىلىسى. مەن مۇشۇلارغا قاراپ شۇنى ئېيتايكى، ۋەتەندىشىم، سىز شۇ ئېسىڭىزدە بولسۇن، بۇ ئىشلار شۇنداق بولۇۋەرسۇن، جايىدا كېتىۋەرسۇن. ئادەتتە توغرا سالام، باردا كەلدى سالام بەپ تۇرىدۇ ئادەملەر ئارىسىدا، لېكىن شۇنى ئۇنتۇمايلىكى، پىرېزىدېنت فرانسىيە ماكرون بېيجىڭگە كېلىشتىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن 3 سائەتتەك سۆزلەشتى تېلېفوندا دېگىنىمىزدە، سۆزنىڭ مەزمۇنى نېمە بىلمەيمىز. ياكى جۇڭگوغا، بېيجىڭگە قانداق سالام ئېلىپ كەلدى بىلمەيمىز. بىراق شۇ نەرسىنى بىلىۋالىمىزكى، بىز تۈنۈگۈن سېلىشتۇردۇق، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن سۆزلىشىپ، بېيجىڭگە زىيارەت كەلگەن ماكروننى كۈتۈۋېلىش قىزىل گىلەم ئۈستىدە ئېلىپ بېرىلدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ كومىتېتىنىڭ رەئىسى ۋون دېر لايېننى كۈتۈۋېلىش چېگرادىن كىرگەندە ئادەتتىكىدەك قوبۇل قىلىش بىلەن باشلاندى. چۈنكى ۋون دېر لايېن خانىم ئۇيغۇرىستان مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقتى. ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق، قىرغىنچىلىق مەسىلىلىرىنى كۆتۈرۈپ چىقتى. مۇخبىرلارنىڭ مەيدانىدا سۆزلىگەن ئىكەن، دېمەك، ئولتۇرغان سۆھبەتتە بۇ مەسىلە قويۇلدى دېگەن گەپ. ئاندىن پىرېزىدېنت ماكرون تەيۋەن مەسىلىسى توغرىسىدا سۆزلەشتى. شۇنداقمۇ؟ قارىسىڭىز، ئىككى دۆلەتنىڭ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەھبىرى ۋون دېر لايېن، فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون ۋەزىپىنى ياكى مەجبۇرىيەت ۋەزىپىسىنى جۇمۇ. بىر ئادەم ۋەزىپە تاپشۇرمايدۇ، مەجبۇرىيەت، خەلقئارا سىياسەت سەھنىسىدىكى مەجبۇرىيەت ۋەزىپىسىنى، ئۆزى ھېس قىلغان ۋەزىپىنى ئىككىگە بۆلۈۋالدى. بىر رەھبەرنىڭ ئاغزىدىن ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى مەسىلىسى، بىر رەھبەرنىڭ ئاغزىدىن تەيۋەن جىددىيلىكى مەسىلىسى بېيجىڭدا ئوتتۇرىغا قويۇلدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈنكى ماۋزۇدا نېمە دەيدۇ؟ مانا قاراپ بېقىڭ. ماكرون خامالېئون بولۇپ ئۆزگەردى. شى جىنپىڭ ئۇنى 3 كۈن ئىچىدە قولغا كەلتۈردى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 8-كۈنى ۋەنۋى تور بېتى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ماكرون جۇڭگودا 3 كۈن زىيارەتتە بولدى، پىرېزىدېنت. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى مەسىلىسى بويىچە جۇڭگونى زىيارەت قىلدىم، دېدى. مۇشۇ گەپ ئېسىڭىزدە بولسۇن جۇمۇ. نېمىشقا ئېسىڭىزدە بولسۇن دەيمەن بۇنى؟ ئۇكرائىنا مەسىلىسى بويىچە جۇڭگونى زىيارەت قىلدىم، دېدى. خەۋەرلەرگە قارىغاندا، پىرېزىدېنت ماكرون زىيارەت جەريانىدا رەئىس شى جىنپىڭ بىلەن 6 سائەت بىر يەردە دەقەمتە بولدى، دېدى. مەسىلەن، گۇاڭجۇغا باردى، بېيجىڭگە كەلدى، ئارىلىقتا ئۇچرىشىش، سۆھبەت بىلەن قوشقاندا 6 سائەت بىر يەردە دەقەمتە بولدى، دېدى. باش دېدۇق، رەئىس شى جىنپىڭ ماكروننى ياخشى مۇئامىلە بىلەن كۈتۈۋالدى. كىشىنى چۆچۈتىدىغان يەنە بىر ئىش شۇكى، زىيارەت قىلغاندىن كېيىنكى ئەڭ ئاخىرقى باياناتتا روسىيەنى ئېغىزغا ئالمىدى. ماكرون ئەڭ ئاخىرقى باياناتتا روسىيەنى ئېغىزغا ئالمىدى. روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغان ئىشىنى ھەم ئەيىبلىمىدى. ئەكسىچە يۈز ئۆرۈپلا تەيۋەننى ۋە ئامېرىكىنى سېتىۋەتتى. ما خەۋەردە مانداق باشلىغانتىقۇ، تەيۋەننى، ئامېرىكىنى سېتىۋەتتى. بۈگۈنكى ۋەزىيەت، دۇنيا ۋەزىيىتى ئىچىدىكى تەيۋەننى ماكرون سېتىۋەتتى. ئۇنى قويۇپ تۇرايلى. ئامېرىكىنى سېتىۋەتتى. خەۋەردە مۇشۇنداق دېيىلىپتۇ. ئامېرىكىنى سېتىۋەتتى. ئەي، كېلىدىغان ۋاقىت، زىيارەت كېلىدىغان ۋاقىت پىرېزىدېنت جو بايدېن بىلەن سۆزلەشتى. كېلىپلا 3 كۈن ئىچىدە ئامېرىكىنى جۇڭگوغا سېتىۋېتىشى مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ مەن بۇنى ھازىر سىز خۇلاسىلاپ ئۇزۇن سۆزلەشتىن ئاۋۋال شۇنى دەيمەنكى، بۇ خەۋەرنى يازغۇچى ئېلىشىپ قالغان ئادەمدەك يازغان خەۋەركەن دەپ قىلىۋېرىڭ. مۇمكىن ئەمەس. فرانسىيەنىڭ ئامېرىكىنى سېتىۋېتىشى بۇ مۇمكىن ئەمەس. تارىختا بولغان ئىدى، دېگول دېگەن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، يەنى ئامېرىكا تەربىيەلەپ دېگۈدەك، يېتەكلەپ دېگۈدەك ئىككىنچى دۇنيا ئۇرۇشى غەلىبە قىلغاندىن كېيىن فرانسىيەگە پىرېزىدېنت قىلىپ سايلىغان ئىدى. دېگولمۇ شۇ ۋاقىتتا 60-يىللاردا ئامېرىكا بىلەن قارشىلىشىپ، ناتودىن چىقىپ كېتىمەن دەپ چىقىپمۇ كەتتى ناتودىن. يەنە قايتىپ كەلدى. دۇنيا مۇشۇ، ۋەتەندىشىم. ئارىلىقتىكى فرانسىيەنىڭ پىرېزىدېنتى شىراك. ئۇ ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا كۆڭۈل بۆلگەن پىرېزىدېنت ئىدى، لېكىن پىرېزىدېنت بۇش، سابىق پىرېزىدېنت بۇش ھۆكۈمىتىنىڭ ئىراققا، مەسىلەن، مۇستەبىتلەرنى بىر تەرەپ قىلىش، سادامنى بىر تەرەپ قىلىش بىلەن باشلانغان ئۇرۇشىغا كەلگەندە، شىراك قوللىمىدى. ئامېرىكىنى قوللىمىدى. ئامېرىكا خەلقى شۇ ۋاقتىدا فرانسىيەنىڭ ئۈزۈم ھاراقلىرىنى ئىچىپ، يول-يولغا تۆكۈۋەتكەندەك بولدى. كېيىنچۇ؟ كېيىن يەنە ئۆز جايىغا قايتىپ كەلدى. يەنە ئامېرىكىنىڭ بېقىنىغا قايتىپ كەلدى. بۇنداق سۈركىلىشلەر بولۇپ تۇرىدىغان گەپتۇ، بەلكى چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدا. بۈگۈنكى كۈنگە كەلگەندە ماكرون مۇشۇنداق تەيۋەننى سېتىۋەتتى، ئامېرىكىنى سېتىۋەتتى دېسە، بۇنى قوبۇل قىلغىلى بولمايدۇ، ۋەتەندىشىم. بۇ يەردە ئىنچىكە بىر تەرەپ بېيجىڭگە زىيارەت كېلىشتىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ئۇچراشتى دېگەن گەپ، بەلكى ماكروننىڭ بېيجىڭدىكى ئىپادىسى شى جىنپىڭنىڭ ئالدىدا، گۇاڭجۇدىكى ئىپادىسى شى جىنپىڭنىڭ ئالدىدا مۇشۇ سۆز ئىبارىلەرنى ماكرون خەلقئارا جەمئىيەتكە ئېلىپ چىقسا، يەنىلا شى جىنپىڭنىڭ ئالدىدا. شۇ نەرسىنى بىلىڭكى، ۋەتەندىشىم، نۆۋەتتە ئاجىزلىق ماكروندا ئەمەس. نۆۋەتتە ئامېرىكىنى سېتىۋېتىش مەسىلىسى ئەمەس ماكرون ئۈچۈن. ئەڭ مۇھىم مەسىلە رەئىس شى جىنپىڭنىڭ ئوبرازىنى تىكلەش. چۈنكى بۇ ئوبراز رەئىس شى جىنپىڭغا كېرەك. بۇ ئوبراز دۆلەت ئىچىدىكى ئوبراز. بۇ ئوبراز خەلقئارا جەمئىيەتتىكى ئوبراز. بۇنى شىنخۇاشې تىكلىيەلمەيدۇ. جۇڭگو رېنمىن رېباۋ تىكلىيەلمەيدۇ. شى جىنپىڭنىڭ بۇ ئوبرازىنى تىكلىيەلمەيدۇ. جۇڭگونىڭ تەشۋىقات ئورگانلىرى تىكلىيەلمەيدۇ، ۋەتەندىشىم، مۇشۇنى دىققەت قىلىڭ. بۇ پەقەت خەلقئارا جەمئىيەتتىن ياكى دېموكراتىك ئەللەر دۆلەت باشلىقلىرىنىڭ ئاغزى بىلەن ئېلىپ تىكلەيدىغان ئوبراز. نېمە ئۈچۈن؟ رەئىس شى جىنپىڭ يېقىندا بىر ئىش قىلىشى كېرەك. بۇ ئىشنى ئۇ ئۆزى خالاپ تۇرۇپ ئەمەس، خەلقئارا بېسىم ئاستىدا ئىش قىلىشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا ئوبراز كېرەك. ھەم خەلقئارا ئوبراز كېرەك، خەلقئارا ئوبراز ئارقىلىق دۆلەت ئىچىدە ئوبراز تىكلەش كېرەك. چۈشەندىڭىزمۇ؟ ھازىر قارىساق، مەركىزىي كومىتېتنىڭ ئىچىنى تازىلاشقا باشلىدى دەپ خەۋەر كەلدى، ۋەتەنداش. رەئىس شى جىنپىڭ مەركىزىي كومىتېتنىڭ ئىچىنى تازىلاشقا باشلىدى. دېمەك، چوڭ ئىش قىلىشتىن ئاۋۋال بولۇۋاتقان ھەرىكەت دەپ قاراڭ بۇنى. ئاخىرىنى ئاڭلاڭ، ۋەتەندىشىم. ماكرون ۋەتىنىگە فرانسىيەگە قايتىش سەپىرىدە سىياسىيون ئاخبارات تورى ۋە ئىككى نەپەر فرانسىيە مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، ئايروپىلاندا ئولتۇرۇپ، ماكرون مۇنداق دېدى: ياۋروپا ئامېرىكىغا تايىنىپ ئېلىشنى ئازايتىش كېرەك. قۇرۇق گەپ. بۇ پەقەت جۇڭگولۇقلار قىلىدىغان گەپ. ھېلىقى تور بەتتە جۇڭگولۇقلار ھازىر ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىغا زىددىيەت سېلىۋاتىدۇ. كۈلكىلىك گەپ، ۋەتەنداشلار. مەسخىرە قىلىڭ ھە بۇنداق گەپلەرنى. ئەمدى بۇ يەردە ئامېرىكىغا تايىنىپ قېلىشنى ياۋروپا ئازايتىش كېرەك. بۇ بەلكى ئېغىزدىكى گەپتە بولۇۋاتقان خەز چۆچەك، گەپ چۆچەكلەردۇر. ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكىدىن ئايرىلىدىغان، ئامېرىكىغا تايىنىشنى ئازايتىدىغان بولسا، ۋەتەنداش، بۈگۈنكى ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ئاقىۋىتى قانداق ئاخىرلىشىدىغانلىقىنى سىز ئۆزىڭىز كۆرۈپ باقسىڭىز، ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىپ باقسىڭىز بولىدۇ. ياۋروپا ھەرگىز ئامېرىكىدىن ئايرىلالمايدۇ، ۋەتەندىشىم. ئامېرىكا، جۇڭگو ئىككى دۆلەتنىڭ تەيۋەن مەسىلىسىدىكى قارىمۇ قارشىلىقى ئىچىگە كىرىپ قېلىشتىن ساقلىنىش كېرەك، ياۋروپا ئىتتىپاقى. ماكرون ئەپەندى ئايروپىلاندا شۇنداق دېدى، بۇ جۇڭگوچە تەشۋىقات. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ دېدىكى، ئامېرىكاغا ئەگىشىپ ياۋروپا ئىتتىپاقى تەيۋەن ماجىراسىغا ئارىلىشىپ قالماسلىقى. ياق، ياق، بۇ مۇمكىن ئەمەس. ئارىلىشىش توغرا كەلگەندە ئارىلىشىدۇ، ئارىلاشمايدىغان ۋاقىت توغرا كەلگەندە ئارىلاشمايدۇ. ھازىر نەدە قالدى؟ ياۋروپا نەدە قالدى؟ ئاسىيا نەدە قالدى؟ ئىنسانىيەتنىڭ ھازىر بىر تۇتاش بىر گەۋدىسىدە. ھېلىقى ۋاقىتلاردا توۋلىدۇق يەر شارلىشى دېگەن شوئارنى. ئەنە بۈگۈن توۋلايلى، توۋلىمايلى قالسۇن دەيلىك. بۈگۈن ياۋروپا نېمە، ئاسىيا نېمە؟ مەسىلەن، سېنىڭ ئۇكرائىنادا ھەسسەڭ بار. خەلقئارا جەمئىيەت ساڭا بېسىم ئىشلىتىۋاتقاندا قارىغاندا ئۇكرائىنادا ھەسسەڭ بار دېگەن گەپ. سەن ھازىرغىچە رۇسىيەنى ئۇكرائىنا مەسىلىسىدە قوللاپ كەلدىڭ. قارشى تۇرمىدىڭ، شۇڭا قوللاپ كەلدى دەپلا خۇلاسە چىقىرىمىز. سەن ئاسىيالىق ياۋروپا مەسىلىسىگە نېمىشقا ئارىلاشتىڭ؟ خوش، بۈگۈن ياۋروپا تەيۋەن مەسىلىسىگە نېمىشقا ئارىلاشمايدىكەن؟ خوش. شۇڭا بۇ خەۋەردىكى بۇ گەپلەرنىڭ ھەممىسى نېمە دەيمىز؟ يولدا پەقەت شى جىنپىڭ ئۆگەتكەن گەپلەر. بىرلا مەقسەت، رەئىس شى جىنپىڭنىڭ ئوبرازىنى تىكلەش. چۈنكى رەئىس شى جىنپىڭ يېقىندا قانداقتۇر بىر ئىش قىلىشقا مەجبۇر بولىدۇ. ۋەتەنداش، شۇڭا ئۇنىڭغا ئوبراز كېرەك. بۇ ئوبرازنى مۇشۇنداق ماكروندەك، يەنە باشقا ئادەملەردەك كىشىلەرنىڭ ئاغزى بىلەن تەييارلاش كېرەك بولىدۇ، ۋەتەندىشىم. يەنە نېمە دەيدۇ ماكرون؟ ئۆزىنى ئۆزى ئوتتۇرىغا قويغان، يەنى ماكرون ئوتتۇرىغا قويغان ياۋروپا ئۆزى ئۆزىگە خوجا بولۇشتىن ئىبارەت ئىستراتېگىيەلىك سىياسەتنى تەكىتلىدى. بۇنى جۇڭگولۇقلار شوئار دەڭ، ۋەتەندىشىم. ھازىرقى كۈندە ياۋروپا ئۆزى ئۆزىگە خوجا بولۇش دېگەن بۇ گەپنى جۇڭگولۇقچە شوئار توۋلاش ۋە توۋلىغان شوئارنى جۇڭگولۇقچە ئەمەلىيلەشتۈرمەكچى بولۇش دەپ چۈشىنىڭ، ۋەتەندىشىم. ماكروننىڭ رولى ھازىر بىر ئارتىس. ھەم تراگېدىيىلىك ئويۇن ئوينايدىغان ئارتىس، ھەم كومېدىيىلىك ئويۇن ئوينايدىغان ئارتىس. جۇڭگو توغرىسىدا ھازىر تۆت پەردىلىك بىر دراما ياكى تۆت پەردىلىك بىر ئېتيۇد ياكى ئېپىزود يېزىلدى دەيلى. جۇڭگو مەسىلىسى بويىچە بۇ تۆت پەردىلىك ئويۇن، تەيۋەن ئويۇنى، تىبەت ئويۇنى، ئۇيغۇرىستان ئويۇنى، خوڭكوڭ ئويۇنى. بۇ تۆت پەردىلىك ئويۇن تەرتىپ بويىچە سەھنىگە چىققاندا، چەت ئەلدىن يېتىپ كېلىۋاتقان ماكرون بۇ ئويۇننى ئوينايدۇ، ۋەتەنداش. نېمە ئويۇن؟ باشتا نېمىگە بىرلەشتۈرەيلى؟ ئوبراز تىكلەش ئويۇنى. ئىككىنچىسى، نېمە ئويۇن؟ بۇ ئويۇننىڭ ئىچىگە ياۋروپا، ئاسىيا دەپ ئايرىمايسىز، كىرىسىز. چۈنكى بۇ يەردە بىر مۇستەبىت دۆلەت باش كۆتۈرۈپ، پۈتۈن دۇنيانىڭ دېموكراتىيىسىگە تەھدىت سېلىۋاتىدۇ. كەينىڭىزگە داجالامسىز؟ ياق، مەن بۇ قاتارغا، بۇ سەپكە قوشۇلمايمەن دېيەلەمسىز؟ مۇمكىن ئەمەس. بىر دېموكراتىك دۆلەت فرانسىيە ئۈچۈن، ئۇنىڭ پىرېزىدېنتى ماكرون ئۈچۈن مۇمكىن ئەمەس. بۈگۈن كېلىۋاتقان تەھدىت، جۇڭگودىن، ئاسىيادىن كېلىۋاتقان تەھدىت، پۈتۈن دۇنياغا كېلىۋاتقان، پۈتۈن دۇنيانىڭ دېموكراتىك تۇرمۇشىغا كېلىۋاتقان تەھدىتتۇر. بۇ تەيۋەن مەسىلىسىلا ئەمەس. شۇڭا بۇ يەردە ماكرون، ياۋروپالىقلار ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلىشى كېرەك. ئۆزى ئۆزىگە خوجا بولۇشى كېرەك. قۇرۇق گەپ. ئامېرىكىدىن ئايرىلىپ ياۋروپا مەۋجۇت بولالايدۇ دېسە، مەن مۇشۇ پىكرىم دائىرىسىدە مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن، ۋەتەنداش. نېمە دەيدۇ ئەمدى بۇ خەۋەردە؟ ھازىر ماكرون كەلدى بېيجىڭگە، رەئىس شى جىنپىڭ ماكروننى دەل شۇ ھامان قولغا كەلتۈردى. ماكارىن 3 ياشلىق بالىمىكەن كەمپۈت بەرسە ئالدىنىدىغان؟ سەن 160 ئايروپىلانغا زاكاز بېرىپسەن، تېخى ئۇ ئايروپىلاننى ئالامسەن، ئالمامسەن؟ بىر ۋاقىتتا ئامېرىكىغىمۇ 200مۇ، 300 بويىن ئايروپىلانىغا زاكاز بەردىڭ، ئالمىدىڭغۇ. سەن ۋەدەڭدە تۇرىدىغان ئادەم بولساڭ تېڭ، شۇڭنەخەي. ئەنە بۇنىڭ فرانسىيە ئالدانسۇن، فرانسىيە كۆنسۇن، فرانسىيە ماقۇل دېسە، مۇمكىن ئەمەسقۇ. مەسىلەن، 3 كۈن ئىچىدە ماكاروننى قولغا كەلتۈر دېگەن گەپ بۇ بىر. ھە، نېمە دەيمىز، يا ئاخباراتچىلىق، نېمە دەيمىز بۇنداق گەپنى، ۋەتەنداش؟ نېمە دەيدۇ؟ يەنە ياۋروپاغا كېلىدىغان ئەڭ چوڭ خەتەر، ياۋروپاغا مەنسۇپ بولمىغان كىرىزىسنىڭ ئىچىگە كىرىپ قېلىشتۇر، دەيدۇ. ھازىر جۇڭگو مەيلى سىياسىي جەھەتتە بولسۇن، مەيلى ئىپادە جەھەتتە بولسۇن، ياۋروپا ئۇرۇشى، مەسىلەن، ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ئىچىگە كىرىپ قالدى. بۇ يەردە ھازىر ياۋروپا بىرسى تېخى كىرگىنى يوق. مەسىلەن، تەيۋەن بوغۇزىغىمۇ تېخى ياۋروپا كىرگىنى يوق. سەن جۇڭگولۇق بۇنىڭ ئىچىگە كىرىپ قالدىڭ. دېمەك، بۇ سەن ئۈچۈن كېلىدىغان بالايىئاپەت شۇ يەردىن كېلىدۇ، ئۇكرائىنادىن. ياكى ساڭا كېلىدىغان بالايىئاپەت، بىئارامسىزلىق شۇ يەردىن كېلىدۇ، ئۇكرائىنادىن. دېمەك، ھازىر سەن چۆچۈۋاتقان مەسىلە ياۋروپانى يېنىغا تارتىپ، ئامېرىكىغا زەربە بېرىش، ئامېرىكىنى يېتىم قالدۇرۇش ئەمەس. ياق، ياق. مەن شۇنى ئېيتايقى، جۇڭگولۇق ئەپەندى، بۇ قېتىم ماكاروننى بېيجىڭدا قىزىل گىلەم ئۈستىدە كۈتكەن ۋاقىتتا مەن باشتا نېمە دېدىم، ماكارون؟ سېنىڭ نەزىرىڭدە، سىلەرنىڭ نەزىرىڭلاردا جۇڭنەنخەي ماكارون، پىرېزىدېنت ماكارون خۇددى ئامېرىكىنىڭ ئەلچىسى بولۇپ قالغاندەك چۈشۈۋالدى. مەن تۈنۈگۈن سىلەرگە سېلىشتۇرۇپ بەردىمغۇ. موسكۋادا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يۈكۈنۈشى، ئاسىيادا ماكارون، پىرېزىدېنت ماكاروننى قىزىل گىلەم ئۈستىدە كۈتۈۋېلىش ئوخشاشلا يۈكۈنۈش. شەكلى باشقا، لېكىن مەزمۇنى ئوخشاش يۈكۈنۈش. ھازىر بۇ يەردە بۇ تەشۋىقات ھەدەپ تور بەتلىرىدە ئەۋج ئېلىپ كەتتى. ھازىر ئامېرىكىنى سېتىۋەتتى، تەيۋەننى سېتىۋەتتى، ماكارون سېتىلىپ كەتتى. ئۇ بۇ دېگەن گەپلەر، ۋەتەنداشلار. شۇڭا مۇشۇنچىلىك تەھلىل قىلدۇق. سىلەر قانچىلىك قوبۇل قىلىسىلەر؟ مەرھەمەت سىلەرگە، ۋەتەنداشلىرىم.